ها ها بس گرمي به آهي، ڏسان ٿو هتو پڄي ويو آهيان مان ڪوچ کان ته لٿو هوم صبح جو هوٽل تي ويٺو هوم بس چنچي ڏسان ڳوٺ واري پوء رڪشو ته ان تي اچان ٿو. ها ها ٺيڪ آ ٺيڪ آ اهو اوطاق کي صفائي ٻفائي ڪر مهمان ٻهمان ايندا بس مان ڏسان ٿو سامهون رڪشو ها بيٺو آ اسٽاپ تي رڪشو هڪڙو بس پوء ان سان مان ملان ٿو. اڙي ها اچان ٿو نه هيڏو ڌڪ لڳو نڀاڳا. اچ اچ هلي آ هلي آ ميان جو ڳوٺ ميان جو ڳوٺ ميان جو ڳوٺ رانجهڻپور ميرپور هلي چو بابا هلي چو هلي چو هلي چو رڪشو تيار آ اچو بابا اچو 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 اچو. وادا هاڻي هل به سهي دير ٿيو آ. بابا 2 منٽ يار روزي جو مسئلو آ بس. اچ بابا اچ دير ٿيو آ سج ويو. مهرباني مهرباني بابا حاضر. ابا ڪاڏي ويندو؟ ميرپور ويندو؟ ميرپور ميرپور بابا ميرپور. ايڏي گرمي آ ڀاء. بس 2 منٽ بابا. هل نه استاد هي اڳ ۾ ته هلي آ بابا هلي آ هلي آ هلي آ ميرپور. سمجهاري ڪو نلڪو لاڳائي هتي. نه نه. اچ بابا اچ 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 هلي آ. اڙي او هي سامهون ٽانڪي لڳل آ مان هٿ منهن ڌوئي جان ها. ها استاد بابا ميان جي ڳوٺ هلندي نه؟ ها بابا ها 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 ويو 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 ها ماڻهو گڏ آهي گڏ آهي گڏ آهي. ها بابا ها ويو ويو. اچا هلي آ بابا هلي آ هلي آ. دير ٿيو اچو. 2 منٽ بابا بس 2 منٽ. اڙي سائين هلو ٽوال منهنجو ابا ڇڏ ته پگهر وس سڪايان ٿورو. سائين ٽوال منهنجو آ مان هتي رکيم هاڻي جڳهه تي جڳهه به منهنجي آ. جڳهه توهان جي آهي؟ ها. ها الله جي مهرباني اسان کي به پنهنجي جڳهه آهي. 5 ڪمرا آهن، ورانڊو آ، هڪڙو باٿ روم آ، بورچي خانو آ، پاسي ۾ بيٺڪ آ، اڃا ٽڪرو خالي پيو آ، مان چوان ٿو اتي 2 ڪمرا ٺاراهي ڇڏيان. دماغ ٺيڪ ٿي؟ ها ها الله جي ڀائي جان جڳهه منهنجي آ، ٿورو هي ٽوال به منهنجو آ، سمجهه ٿو ڪر گول الله توکي پنهنجا ڪمرا بورچي خانا بشڪي ڏي. اسان وٽ به اهي پنهنجا بنگلا ٺهيل آهن، تون جاٿي ويٺو آهين نه بابا اها جڳهه منهنجي آ. نه سائين نه توهان غلط ٿا ڳالهايو سائين اسان کي ياد آ منهنجي ابن ڏاڏن کان وٺي پڙ ڏاڏن کان وٺي هيء جاء اسان کي آ ان جا ڪاغذ آهن ان جا جيڪو آ سو هر شيء ثبوت آهن اهو پلاٽ جيڪي به اوسي پاسي ۾ دڪان آهي ٽوال پرايو نه کڻو منهنجو آهي. منهنجو ٽوال آ پرائي جا پٽ. اڇا ته پوء اها جڳهه اسان کي وڏن کان وٺي آهي اصل کان وٺي آهي سهڻا. سائين جڳهه منهنجي آ مون وٽ ماڻهو شاهد به آهن هروڀرو دماغ خراب نه ٿئي مهرباني ڪري اها جڳهه خالي ڪر ٿورو سري ويهجانء. نه سائين سرڻ جي ته بلڪل سوال ئي پيدا نه ٿو اچي ڇو ته منهنجي پوئين پاسي ڏانهن ٺهيل آ مسجد اوڏانهن اها ته ڪڏهن به نه پري ٿيندي هيڏانهن واري سالي جو گهر آ سالي منهنجي اڙانگي آ سامهون واري جيڪو آ سو پنهنجو سهري جو گهر آ اهو به ته معنيٰ ڏکيو آ نه سائين جاء نه سرندي توهان ٻئي هنڌ ٽڪرو ڏسو وٺو ڀلي اسان وٽ نه ٿيندي. هيڏي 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 منهنجي اکين ۾ تڪ. ڪير چئي ٿو توکي سر تون مسجد ٿي سالي جي جڳهه ٿي بابا هيء جڳهه منهنجي آ جي تون ويٺو آ رڪشي تي دماغ خراب ٿي ڇا. بابا ناراض ٿي. هيء خدا جو قسم ويٺو شڪڙي تي. چوان ٿو هي منهنجي جڳهه آهي ته تون معتبر آ ڙي. ها بٽل ڌڪ ڏاڙ بابا ڌڪ ڏي ڌڪ ڇو ٿو هڻي جڳهه چوان ٿو هيء منهنجي آ وري تون چئي ٿو پلاٽ وري زمين وري جايون زرا ٿو يار با ڌڪ ڇو ٿو هڻي ماما اهڙو الله ادا تون ٿورو سري ويهه نه ڀاء ٿورو سري ويهه سري ويهه ڪاڏي سرا هيڏي ٿورو سري ويهه نه ڇا لاء سرا هلي نه سري ويهندي نه نه سائين مان ڪاڏي هلندم مان ته اچان پيو ڏينهن وتو گرمي ڇانو ۾ مان ته ويهان ٻي جاء ڪونه هئي وري ڏٺم رشڪو خالي آ مان چيو ٿورو ڇانو ۾ ويهان. ڇانو ۾ ويهڻ لاء توکي رڪشو پيو هيو؟ ها ته خالي هئي جاء نه مان انهيء دماغ خراب ٿي ويو پئسا ڏين ته. ڇا ڇا ويهڻ جا پئسا ٿيندا آهن ڇا؟ نه هيڏي رومال کڻي پگهر اگهي پيو منهنجي جڳهه تي ويٺي هي تون معنيٰ ائين سوالي هئين. ها ٽوس وتو هو مان وچ ۾ ڌڪ ڇو ٿو هڻي ڇو؟ اس نه وڙهندي آ توهان کي اس نه وڙهندي آ ڇا؟ هتي ايئر ڪنڊيشن هلي ٿي. ايئر ڪنڊيشن ڇانو ته هئي نه ڇپري ٺهيل آ توڙي مٿئون ڌڪ ٿو هڻي ڇو ماما رزق. هل بس هل. ڪاڏي هلان؟ بس وڃ پري ٿي اسان کي روزي کائڻي. ڌڪا نه ڏي ماما ٿورو جهل ٻانهن کي مان اهڙو هڻ ته مان ٽوس ٿو ٿو نه تون نه مڇان وڏيون اٿس ته پنهنجي ڪا ته نه جهل ماما ڌڪ نه هڻ ماما ٿورو مان کي ڇڏجانء نه. مان ته چوان ٿو هيڏي مان ته ٻاهر نڪري رسڪي مان رسڪي مان نڪر ٻاهر مان ته نه مان وڃان ٿو ماما مان ته هلون گهر ائين چوان ٿو هلون هل وڃ تر تر ڪار جي آ ماما ٿورو مسئلو آ سياڻو ٿي وڃان ٿو ماما وڃان ٿو پگهر سڪايان ٿو ماما ڌڪ الائي ابا توکي به ڇا ڏمر ٿي ڇا ٽي گراهڪ ته اسان ويٺا آهيون ته ڪڍ نه رکشو. روزي ڪر هل هل جا چل. بسم الله. ڌڪ ڇو ٿو هڻي ماما اهڙو الله جو قسم آ اهڙا هيو. ٿورو سري ويهه سري ويهه سري ويهه. ابا هڪڙو منٽ ڇڏ ته مان کي واتو هن جي ڪاڏي سران. منهنجا نقصان. گاڏي ويهه ني ڪاڏي ٿو وڃي. نڀاڳي جي باهه لڳي. ڇا ٿيو؟ ڦاٽجي وئي. نڀاڳا آيو ڪيئن تون؟ ڇا ٿيو وري؟ ڪنهن مهل موبائل ڦاٽجي ٿي ڪنهن مهل ڪاٿي؟ ڦاٽجي ٿي هي ڇا آهي؟ الله. پوء نه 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 ٿورو نه نه ٿورو ٿورو آ ٿورو ها ٻيهر اچ هيڏو. اري ڇڏ ڪٿي ٿو ڀري. الائي مان جو ڪتو اچي. نه نه هاڻي ڀائو وارن کي ٿورو وات پارت ڪر مان هن جي ڪري آيو آهيان ميان ڳوٺ کان. ڪهڙا ڀائو وارا جيڪي وڙهيا ٽروني؟ نه ري هي هي جيڪي اوهي جيڪي وڊيو ڏسن ٿا هنن کي چئو. اڇا ڪيمرا لڳل آ ڇا؟ ماما خوش آ ڇا چوان وا توکي کير ڏين. ٺاهيو نه پيج اهو ها کير نه. اڙي ها السلام عليڪم دوستو مان توهان جو ماسات کير ٻوڙو هي منهنجو دوست شبير انڍڙ هن جو فيس بڪ پيج آ شبير انڍڙ جي نالي سان ان کي لائيڪ ڪيو فالو ڪيو وي آء پي ليڊا ويڊيا ٺاهي ورتو بوٿ ڏسو گهڙيال جيڏو اٿس ويڊيا وري ائين ٽرين جيڏا اٿس. او يوٽيوب تي به شبير انڍڙ آفيشل لکيل اٿو پيج تي به شبير انڍڙ آفيشل لکيل اٿو. نه نه يوٽيوب کي نه چئس هن جا پئسا لڳندئي چئو هڪڙو ڪم چيومان نه هر هر هنن کي چوان ڇا نوڪر آهن ڇا. پاڻ سمجهي ويا هوندا مهرباني. هل بابا توهان جو پيڪيج ته هونئن ئي آهي پيج کي به فالو ڪيوس يوٽيوب کي به سبسڪرائب ڪيوس ٽڪ ٽاڪ کي به لائيڪ ڪيوس ۽ هن جي بوٿ کي ڏسي ڇڏيو. مان هلان هاڻي. نه ويهه. سائين همراهه منهنجي پويان ٿي ٻه ڄڻا سائين سائين هڪڙو منهنجي همراهه ڪڍ ٿي هنن کي ڪجهه ڏسجانء نه ڇا به ٿئي ڏسجانء. باهه لڳي مان چيو موبائل کسي ٿو نڀاڳو هاڻي اچو توهان. اڙي هي جو.